अरे जबर دا دنا بانگوس دا بابا آصف نه بانگوس نه بانگوی خلق بابا آصف نه بانگو نه دا مجال که نه بانگوی خلق کامبو داسا بابا آصف خلین هاو کامبو خلین ته السلام علیکم خیریت جوڑ بار تکڑا خوش طبیعت جوان اینم مال جوان خافظ بھائی تو یوں نہ فک ڈغارا کومزو نہ پھوٹا تے کنور پین تو اچھا فک بھائیداری کیسی تھا او سادہ تینا سنباری سک کومزس تنخواہ تنگو نیلوں خدا نہ پینٹ خوافنگ حافظ صحیح بھائی اف باغارے پنگ تا میرا دا کانے کا جبل خیر تو رہی یا نما ہاو خیر نہ بانگو نہ مجال نہ بانگو خلقو نے جبل او سادہ رسے ای پاتا ورتے کے برے نہ بانگو خلی خلق نه تو پاتا نسته تفنگ تو کیسه ته ای تو تفیس اٹھتے سماف کے امر کشکانے بس سنے او تو کشتنه نی الا کرے نسته انتای بلو ای سبا خستے سٹتے کہ نی برے نہ بانگو خلی انم پاننگو سی تاک ہننو نی پارے نسته برے کہ ننا بانگو خلی دونوں علم نے کچھو کاریم کرے نوڑ نہیں کیو ہے چالا کیے الے صاف صاف باک بانگو ننا نی خلیفینوس عجیب ہوئیت کیرے سادار انت چاہی کی ہو دی پاریٹ سہدار تپک نی تو ہیتے چاسا جبل بانگو نہ طرفان نیان معافی خوان ہے نہ بانگو بسونے نہ بانگو خلقونے نہ اینو بسنے اجل نے خلق جبل انت پاس جبل خلین ته ہاں خلبوتا بس کب ہوتا ادا داسا الین ته ګوړه خان ہاں کامبو